الذي قال في حديثه الله في عون العبد ما كان العبد في عون أخيه. سروکوماری ترکیه رجب طایب اردوان لباجار استانبولی بشداری مراسم را دستگیرنا 9200 اتومبیل و وسایط بو هزین اولکاری بو. Allah yar yardımcımız olsun. دو گوتارا خواده آماجه به بشک جوان خلطیان کرد که هزین اولکاری دبن ناوی روبروبونا تروری ده کرنه و گوت که او جبر وان خلطیان روبروی پرسکریکن جدی بونه. Yanlış uygulamalarından dolayı hepimiz ciddi zorluklarla karşılaştık. اردوان هشاری دا هزین اولکاری که همان خلطی نین دوباره کرنو دا خواست کرد که دده ما به جهانی نارکی خوده لگوری یاسایان تف بگرن. Özellikle terörle mücadelede bir dönem çok vahim hatalar yapıldı. Bi taybetî di têkoşîna dijî terorê de serdemekî xeletiyên gelekî mezin hatin kirin. Van xeletiyan rê li ber wê ye kêvekir ku pirsgirêk mezintir û aloztir bibe. Mixabin, peywendiya di navbera dewlet û welatiyan de zerer dît û lawaz bû. Hûn dest ji rêzgirtin û dilnizmiya li hemberî welatiyên me bernedin. Dema hûn xizmeta ewlekariyê didin welatiyên me, hûn dê dernekevin derveyê hiqûqê. Hukukun dışına çıkmayacaksınız. سروکی پارلمنتویا ترکیه جی لباجار ادنی سردانا سازی اسناف و دکاندارین باجیر کرو لگل ریخستنین جواکا سویل جویا. در روژه واوی دجی خباتین پیواجویا چارەسەریە و کمیسیونا پارلمنتوی هبون. نومان kurtulmuş balkişان سر ضرر و زیان شهری لگل پککی و tekezi لسر سرخستنا پیواجوی کر. Binlerce insanımızı gencecik yaşta toprağa verdiğimiz bu terör belasından دیدم ویا کی هاتیه کو ام جوی بلای ترور رزگار ببن کو مجبر وی به هزاران مروین خود تمنن جوانی ده خستنا جیر آخی جبور رزگاربونا جبلای تروری ترکیه به دموکراسی خویا پیشکتی و پیداگیری خوا یا اجتماعی پروژه کن اجتماعی پیشکش کریه او اویا کریه پلیتیکی که دولتی به وی کی جی ترکیه پنگا و که گرینگ دایا دست پیکرن لگل کو خستنا ترور چک دانی او خواب تمامی هلوشاند و اویک هات پشت راست کردن و تومار کردن لترکیه ام بکفن سردمک و هاکو ادی قد بحثا تروری نیکردن. bir döneme gireceğiz. بریار کمیسیونا پارلمنتوی پشتی جوینا خویا چاری مهابیا تایبت به روژه و هفدیتنا لگل ریبری پککی عبدالله اوجلان راپور ایک برفره جه انجام همو جوینان آماده بکه و پیشکشی دسته یا گشتیا پارلمنتوی بکه. پارلمنتوی ده چارچوبه او راپوری ده ایدی دست به آماده کرنا زمینه یاسایی پیواجوی دکه. فردی ساک رودا.